أين كونكم يا جماعة الخير؟ علي كوي ما شاء الله تبارك الله. أوجي مقابيت كواشيشت أشبرك توالتات هذا دقيق ياو أساوي قبا بولو فيسبوك مندر شير قدابو بانجيني يا والكنان بايت يا انجينينيس هاوجي ولو بط تشيتك تسنار ما شاء الله تبارك الله ورابي زلام تيزلم أمتي تسأزر كتتاتدر مقابيت كو أشيشت يا هيب دينان بالا طول ميت كوكو بالا بوبا صبر مطان ما شاء الله تبارك الله بقى بانش رساوة يسلت أمت مين يكشلال هوج أشالا بقلس ليغا باين سب إنكم مقا ليردان سب إيتا يسب في اللاغوت كمين جزين ليلاني إن يسب إذن واباني ليسما يكشان سب هوج أمتي كيجا كتيران بايتن مين يكشان يسلت أمت مقابيت كو عاششت ما أناش من جزين مقابيت كو عاششت سمشتي تاري نترى أنسب لوها مندينة يوبي لنبري سوفت بايتين بيتوبيا سوفت انتوليان باربينيا مندين لوان مندين بايت التاي بايتي مندين التاني مقابيت كو عاششت سلت أمت لافا وطا وردا دنياك أفساسا توق أتاقا دايرا كبيتة آياما مقابيت كو آيه شيشتي تيلي هنت الشبالاني دمتين اللان دمت ينسب نطر ينسب من دينة يوبيني بروتي فايت إلي يسلت أمت هاوجي زلام توتياني لتاتادر زلام توتيل مقابيت كو آيه شيشت أبوچانا اندچانا لفو إرا آيامت أوتاتي آياما يا هيب دينان بالاني تتاتا در تغطر تكتم حد سبل كرام طول ميت كوك بوبا صبراني ببرد فيك نشاكو من دونك تعطف بين هوالا نوجي بولو ميت حمله فيك تيبا لوالا بقى يا هيب دينان بالا مطام بايتي هاوجي يا ليجز حق والكوت حق لالا دينتين كلين هاوجي مقابيت كواي شيشت بالي قط بالي تيترو تنجيو إنن تكشناني أمتي إنني كشان مقابيت كواي شيش سيمبولوسيم سيلونفوسيم فوسوليا سومبولوسيم السكر توال مكلاكايا HIV مكلاكايا ጓንት አድርግ እንደተባለ ሁሉ በሌጣ ወይም በባዶ ገርሽ በጠሎት HIV እንዛኔ ባሉ ይመስል ባንጨሽ ባደርሽ ሀዱ ግዝ ሀዱ ጂና ሸይጣና ሀዱ ጣፎተ ባንጨሽ ዱካይ ሐምላ አሳቦ ሚና ያኔ ነቀ ሲምፖሲየም የስልጤ የሆነ ነገር የሆነ ሲምፖሲየም ፊንሶሲየም በቃ ሃንካደተንን ሆጀል ሰማውታው ገሬ ሹምቡሉጠሽ شلوطش هاوجي بقى تسبالኝ يعني والله لمن بقلون كبيون بالله يقول لانجز بالله جز على هاوجيم ሁሉ ጊዜ فاكت ميل انت يون تسلانجز هنجيو ባንጭ ረሳዋ ይገባማን በሆነ ቲክቶክ መንደር ታፕ አሱይ ታፕ አሱ ማያሱሙት ፌስቡክ ሼር ጎዳ እትሜቼሰ በልቲሜ አቲ ينتين إنجلابي مثلاً والله تيتوبيا قد تدول بي والله بلوك أنيو وي ومبادي هاكو جاك أكم دول أبو فاتنا وديجا منهم تجري لهم بيزين أنيو أوجه تسلان جزا قل هنجينان ما شاء الله يا هنجينان مهم من جزين عندنا بانچش سيمبوسيوم فلسوسيوم فوسوليا منامين لينجز ودكاي فطافو تبانچش منامين الانجينان وان ما شاء الله فيان مقابيت كواي 3 ብቻ
أمتي كشاني وهانن بيتش بليتا بانش شانينو بليتا بطروت اتشاي بتلالفان لأيك بانش فينيا منامين ياسين هين كاسي إلين أساوا إلى كاسي فادو بيتشا مقابيت كو أسوست بيتشا مقابيت أسوست بقى تديرن بيجيت نياتي الدكاي ما في اليوم شوفناو ما في الدكاي مقابيتها سوست تيلي والين هوجي قربيتها قرمتا قربي لكا غغا باهيبتك كلهم كاهيبتا تاب شير قدابو والله ليا هيبدوها بكشيها قلي بهر قربيت ليا هيبدا بكشيها غغا هيبت غغا باركسكا تيركسان بسلتي ماننت بسلتي حدنوت بسلتي برهب بوتت أيام بيتا إني الله فاها إلا اللي فات أي جبرات أني هنشاكو تيبلا أنا بيتنا أنا بزام بالي الله فاها إلا اللي فاو على بالوهان لا في أمطوي أتاستبك من دي بالا الدنيس اللي فات أي جبرات أنا يتبا بكا مقابيتها سوست بيتشا موجي ليتش قلت بالتي عالكيت من اللان إيتي بيزقبي كمشي قربيت قل مي بهر مطعنا وجي ما شاء الله بطعم تسبيلان حالت قط بالا سلتي بالا درو لي طلانا يفرينا يقول هاوجي سلتي بالا لمن سلتي هاوي سلاني بو سلتي مثلا اللبابس أوالك قانوت مقابيت 23 بيتشا من جزين مقابيت 23 ميبالا ونقر من دي نوتيلا سلتي راسن ممارس بلوقت راسن غاغا بغاغ اتين دروت غاغا اتين دروت تيلي يهون يكلل اتا يايزوي كلل بيتشا سلطه بهراو كلا منغست بلونا غاغا اتين دروت الى لو اتبلو يوهان هلون درو الحمد لله بماشكا ابوت تكفا فليان سنار سلطين بميشم در ميش على بيبال حدينيس إيه ميشين كلان هلابا ميشين كلان غراغي ميشين كلان هدية تكفى فلان أباتش أتندرينا إن داتشي والحمد لله أتندرينا أباتش الناس أباتش والله أتندرينا إذا كتيني تكفى فلاني بس أزار كتبيتانيني أباتش أتندرينا هن أوته سيلتزون مينام يادينا ويتشا مينام يعطف مينام بغاقنا ويتش ياو يتاجين سنعمي ويجا يا طفان اتفات تقراغي بيسانس بيونو غاغنا ورد غاغنا مران على ليليني وشاتا وانتينون قلي جز والله ممكن لليس واجو ليه ساعات بعد هابط غارة منام ما شاء الله انستي والله انتن لا ويم جا ولا جمر اندو ايم هذا فيديو هذا فوتو هابط غارة انكو قلادي حد تازي كقبلي تقبل زيرانوت علاقة تلنا وليده هذا هينك إبلو هينك أكو درو تاجلين عارفة يكلا مانينتي أكو إيه تاجل كوتيري تاجلين لا درو تجيلي مانينا لام تودينا بام تقول أكو إيه تاجل كوتيري تجلس تجابي إيه تاجل كو حد سب إيه تاجل كو بار التاجلان جيك بوليوان كاري واوي إيه والله تاجرن جانا كالي سب إلهود حد سب بيلك تاجران الريشي قاد دنيا كينك يا والكني إيه تاجل كو بار خلاص ودك كابله والله أقسم بالله هنك بولي والله رفض باربينيا بكلاس والله كنا بلام بلي استرجاع سوى علي استرجاع خلاص ما نجحت بلي ودكا بلي قد سب تاجل كوبالان نقبالك ماليش التاجل كابلي بس الدنيا ايه نو ميواتو اكو بتجلس تاغبي اكسلتنيا لالكاو درو يتاجلوي سلطه مانነት ላምጦቲና አኩ እሄ ታገልኮ ቢሌን ትግል ገበኝ አይ እሄ ታገልኮ እሄንኩ አንኩ ባሉ እንዴ ቦሉ ፈዲዲሪ ቀላታ ሀዱ ጊዛ
ፎቶ ሄደን አካውጂ አብዛኛክ ሰበ ሄድኩም ቢታንዙይ ታከባቢክ ሰብ ቲሽላኔ ሰብ ተቀጠራይ ሰብ ፎቶ ነቀነቃነ ፖስተ አብዛኛክ እንጂ ይሄ ልነቀ ይለው አልহামዱሊላህ ቢነብረ ትንዳሻው ጣሳው ተነቅናርኩ ጊታድም ክለው ነቀ ታጎቱ ዋይ ፈተጃን ወላሂ قلب يا سعد انت نقنقه يسق بقلو جانا بقلو سنتاتا واو هل ترون على هينكو حرب مالي تران مالي تران وإيراتاجو تقولك داران دي تران زينبيلك ولدك دارانا زينبيت أسان ستيكير أمتو أندرو أسانو ستيو أسازاج بالو ستيك هيك جول اوتي لا سلطه بيراك لما منغستن بالا سلطه تدك اندستريال بارك منامن بالا هانك بيرك يعني كانوا زاد اسافا بيك اسايله بيت زاد غبي اكوين دمك بافر باب تچ بودك افر لي سنقام هيك باتغرغا مطاني ገጠሸት ስልጤ መጋቢት 23 ብቻ አንኩ ባላ ነህ ቢሽ ተስባለኛ ነው እንጂ በመጋቢት ባንጨሽ ዱካይ ሐምላ አሳቦ ቃው ኢሴቸሚ ቃዋሚ አሳቦሚ ቢንዳች በዘምቢሊ ይድባለቅ ቢያ ዙቆ የሆነ መጫኒ ወቲላት ትጎበላት ምስኪን ረጅም ነው 6 ሰዓት እንተይዳል ሀደኛ መጋቢት 23 ገረሽ ሊጠሮት ፈሬ ሲምፖሲየም ሱንፎሲየም ቡንቶሲየም ጩንጮሲየም መጨጨሴሲየም ቲሎ ሰደኝ ሀዲኞ ሰደ መጨስ ባሉ إن شاء الله لاجي وتاو قط ماله سبيكر ولا الكرار والله لازم ماما يالفان مثلا ماما يتيالف غانيا انغورو كينك سانيا الفا يعني انا انغورو كينك نقل الكرار ሁሉም قط مغابيت كواشاش تبال سلطه مانينت تبال اشار رهب كوتا هوجي والله ما شاء الله بقلدم شديو የስልጤ የማንነተከ ያራሃበቢ አያም መጋቢት 23 ብቻ አንኩቲል ሰማው ይተተፈተስባተኛ ግለ ዚላም ቢጠበጠና ጮፍ ባፍ በፎቶክ ሰብ ማይ ባፍ በፎቶክ ትገቢ ተጎበለ ነቃኒ የማንነተከ ረካው ቤት ተጣም መጋቢት ቆያሸሽታ ሚናላን ኡመቲ ነጣማ ይወዴታና ከሸታና ቻሉ ወደፊት ሊተመሩም ትከሶም ያው ሊመሪ አኮ እንትን ሊንሳ አኮ ዲግለም ጀምራን ሰቢ ሁሉም ከተሳኤት ከክለብ አቋቋማን የፖለቲካ ክለብ የፖለቲካ ክለብ አሰልጣኝ አለይ ዳኛ አለይ አሯሯጭ አለይ ክለብን ተቋቋማን ሊቀዳው 6 ዘመን አለኮታውነት ክለብ ፖለቲካዊ ክለብ አቋቋሚን ሀራት 5 አዘር ተካፈለ ሁሉም የሰገገክ ባርሴሎና ነክዋ ሪያል ማድሪድ ነክ የገከ ሆነ ላይ ተጫዋችሚ ደጋፊሚ አጥፋም አለማም ደግባ ሂታይ ለስልጤ ውድመት አይኔ ውድመቲን أنا لهون إيت هاوجي أمتي تدار تتاكر تطورا تجارة تأرمون بشدي دي إيت أرمون نبال أمبان تورا إندال لانفور هي تسلتك البطين هي تهلتشو سابوتو زنبيل من هي تكفاي تدو إشتا تبونوش هيدا تسانكورا زورا هيدا ميتو دالوش هاتو سبال كرام كيف كبالا زنط بربالي ندون سبال كرام ماتا باف بفوتك ما يشالفات يلبي تقوبالا مغابيت كواششت من دينو بال تقوبالا خلاص سمينالا مغابيت اسوست مالا سلطه رازون مانينه تاغنيا كنو بالا ገጠና አለ ኮታና ውጪ እነቴና ወደት ኮታው በሪያ ዳሉ ጀማዓው ሀውጂ ኑዛህ ቢሉያን እት ተኩያ በላ ይሆናን እስልቴ ወቻርዳቶ ጭሙ ባሉና ራውጂ እንደውም በቪዲዮ ላገባይም ሀድኑም ኡስታዚኑም ናር አትከረሰና ባሉኝ ሀድኑም ደግሞ እንትን ወጦናር የሆነ የትግልት በብል ጉዳይ ሄዶናል ወደ ኮያ ምናምን ሆናን ወይ ተስበሰበናል ላውጂ ለኮያ ለመጋቢት ኮያ ሸሽቲ ቲሊ ተስበሰበይ ነው እንጂ በሪያድ በኑዛህ ቢሌን ይትባይት ኢናላ ኡመቲ ከሽያን ባቢሌን ቢሆን ነኛ ቢኒቁናም ያ ረብ ገረድ ቢሉናም ሁሉም ከኩባሳኤት ከወረዳሚ ከተማ አስተዳደርሚ እኛና ማስተኦክሲናል ይቡተውል ሳንች እኛን ቢረን ነብቸ ከሰይን ለጊለ ዳግን ያላግጥ በኋንታ አውሮፓ ሄዳ ፈሰከለ በረንዳ አዳሪ አከያ ሄብዱያል አሜሪካ አውሮፓ ሄዳይ ታረባት ዘናት ከብረም እንዘ ሄድ ከፎቅ በላጄ መልክ ኢላም ነው ብረ ተንዛም ለመስለም ያው ብረ ለነገሩ ሊንዚ ባያባን ይትበው ሳንች
እና ድሮ የጃዱ አቦቻን አላህ ይደግኑ የሞቱ ሱር ያሉ ሱር ሀያት ዲበልኑም በሉ ሀጂ ፈድሉ ይሄ ሀጂ ፈድሉ ሌን ሚሽ ይሄ ውሃን ሚሽ ማ አድሪ ይሄ መቻላን ዩሃን ሚሽ ኩአዬ ስሙት ሺ ሰበብ ቢደምር ያ ሚሽ ወጫይ ለመስለኝ ሀጂ ፈድሉ ሌና ኢ ፎቃ አድ ቤለ ቢወቅት ማኘ ተይዞፍ جوهر شامور سور نهج إمام عبد الهادي سور إمام حجي عبد الهادي سور قالوا بلغ جاسو لورابي قل ونم رساوي ما بل ما أتلا ورابي ميس هينك ترجيني حتى بيله هي كف أنا فوق أمانه يسبش تشلموت ناربيم هاوجي سلتة ما نتذكر كبابيان مقابي ثاسوست باله بتشش لتروته تسبالنيان حتى دقيس دمو تستكاكلوت لو دفيت على بي إلهو يجز عندنا مقابيت 23 ايامات نوت على بيت بقيمه تبتدي بلا علوني هلفان بس انا نو من جزين لين بيتوبيا من افرين سمك هدو افر لين سم على ما مقابيت بتفاجئ بس انا همست بمصور وين بمسكرم همست مقابيت تتبل انا زاري مقابيت አይደለም لهان ግሊ ብሄር هدو ايش ايتات مالات ውጣት ባላ ፈሰው መገርገበያ ውጣት ቢትብል ታይታቸና ሰናልሃን አውጂ መገርገበያ ነው لايكو بايام شبيون فيال زلامو ماتا ايدو ماتا بقى ايدوني غوغاي بستاديوم يبلا امتي بلانس چغيرين هانك بيلي فيال وشتلانيا دمو يلتاغلي سب لقد لفوتو لمين لچفر لغاغاتا ليلتا تغوبلا هنجيو بورابي ستاديوم هي بفيل لفيت هنجيموي ابزانيك 90% قالتاغلا رضوان حسين سور منامنا قلنم سبچ يتاغلو بركه علانجيو بركه تنتين በኢነቆር በባንቲ በአምሉስታላ በባንቲን በዌስት ውስጥ የታገሉ ይሰምጭ አምጦኒ ለፊት ታሪክም ተሳሎና አረቢም ውሃን አላኑ መናሌን አላንጂው ያው በተመሳሳይ ሃሺም አንደብጋን አላንጂው ያው መሐመድ የሱፍ ነሱን አላንጂው ማ አድሪለ ኖዞ ቀሮላል ኡን ባጃላለን ኖዞ ቀሮላል ማለሽ إن بركة فيسبوك عليهم ولا مسلم بلسمو أكم بيون سيلتزون أمرار ميكات لي بايدي فأن سبك شان ماجرات هيك تقول لك شان لباس لبس كشان هين كينك بزيت أني موتوريال منصيرو كبسب كسين على بايتي نتايسي تاتين تستاكلو تارنا موت على بي رسيلته هنوك تتاقلي فأك لبسا فأك على كوا فأك امتنا ألون سيتاقلوي كوساسا يجئتا جرابي ببرد أفر مسألة بسائت بسنگ زنگ بغدل گدل بغارو بشنگ بفامفوس تینچا کو ያለ ለሲልቴ ኡመት ታገሉ ሰብቻሉ ሀነ ሰብቻው ጫላንጆ አላየዋቸው ይሄንን ይቅርታ መጠየቅ አለበት ዘይኔ እንደው ስልሽ ነገር ዘኢትዮጵያ ያራዳጁ ደነብ የስልሽ ፕሬዝዳንት ኢንክ ባልሃምቦሊ ፊት ለፊት ወቅት ለሲልቴ ታገሉ ሱር ማማኒናር ኢማም ሀጂ አብዱልአዚዝ ሱር አንጆ ሪድዋን ሁሴን ኢንኩም አላህ አድጉዝ አምስት አንጆ ግን ፊት ለፊት አመራርኒ ብቻ ቃናን አመራር ማን ታገለ እስቲ አመራሪ بتيجي الحزب بتيجي لجماعة مو يبلدا أمة تاعتهم ده ستاجلين هذا تاعتهم تتاجلان دورو تاجلوا أكمل شيء سالو سور ما تسابي تو هذا ككيني كابوت أكمل شيء سالو بانا دولا كابوت أموت بالي رجمها أمتي ترجمين سلا تو سيد ردي ما عرف يا كابوتكو إن بيعت كابوتكو إيجام بولا بيبش أوبين فيك هين كبازاچين كله لولا هونا موت ورابي كتم هونتا بعدو ناري زون غغا قتلا سيد ردي بلا فبي بتمرتگار اتشايفي اينزي امتنا بالا زورا بتمرتگار تي بچ سلت غغا قتل سلتين تيل حتمي اسوي لشنتر بسرای اپلای امارا تیل تیبا چنارا تاما هین کو تیبا چون موت حتی هم بگار کتایی لسیلت تاگلو لمنات کیشا سادا بیانا تره بس سادا بی هین کنس من آنیا برکا این عبورا هونانی لسیلت این لاله مستی میلیون حزب تاگلن یعنی بس میکن دوم براج برابرینی اکاونت کفتینی البلویو برا أكو بينا قربا بانتيني نستالا بكبت بسيلت كبت هاد ماني مالين ميش اللهم صل على محمد بتام بمكدر على بالي منال إلين على آن
لفيك قرابة لك ما أين قلان جهوي فوتو كشنان وانا ساتني سبا أبيت يا قومس أبيت يا قومس هاي عنقورونمي هاتمو هتاي سيري هتاي يخوف على أفنم والله لسلت وركين يا قومسو إيه بيراي ميني شاتي بازليني كذب ما أوفرين سلا كذبي أدل بيان سبينيا لأنجينا منا يعني تيسب بوتول ما في فايدة يعني والله المكاد على كرباتا هن شاشة متر على قدينك في اللي في تاني أنا تاكل كوبل صافل يعني دويلة تاكل كوبل صاف تاكل كوبل مال هاد سبال تاكلان بقى تقولون الشيرة نوال ومني تاكل كولي اللي عالك فيك عادة يلون أيودنا ماليش قل سبي يودني فكش ها تو تارب إيه تقدمكو إيه تلقدمتها إيه تقبرتي دا إن شاء الله من السنة زمان لينا برينني هات قدمكو هات ومين يوريتاي مشاكل ستاغبا حرب طورنت تغادلو تدين ريب بالي ودك ሁሉም ከቲንዛዘ ለገዱ ከቢ ኢታይ ሽተካቴንጫን አው ጠሬን ግዝ ይጠሩ ኢማን ኢላሁ ይሰብቻ አኩም ቢሆን በረከሱር መናሌ ሱር እንደ ግለም ጻፉኝ እስቲ ተጦረተ ኢተሲር ሲሪ ተቅፍቅብያ ኢዳለ አን ሀርበኛ ይሰብ ጋፋይ እንዚ ሚቶ ይሰባ ኪሶን እሺ በላ ማለት እንደ መሆኑ አይታይሰብ ኤለላ አይታይሰብ ወጣሩ ህማት እንዶ ሚቶና ረቢ በረከ መጣናን በመጠላ ግን ፎቶ ተቀልኩሙ ያቆም ሳና ይሰብ ብቻ የሮሮሮ ይሰብ ሂ ከረባታ አገደ ሂ ኩላነ ሊፕስቲክ አጥቀም እንዳች ማቸ ታገላናው ጀ በስታዲየም ሂ ፈስፈስ ይናሬ በቅ ፈሳም ባፋን ኩሉ ከርከመዚና ማታ አገላናው ጀ አንጂኔ ናር ገራጆ ምን መስላን እንዳች بالا فوتو يكو بالا نقا ما في تاقليشين هذا تاقلين تقول اكو يا ليقز ايه تاقل كولين انتقل استوقبي تاقل كو هرب يا برزاز روج صافين ايه تاقل كو ايه تقدم كو هرب والله تقول ااقي تاقلو تقل اكو ايه تاقل كو تيلالي سب تقل ياوجي تقل بزا دورو سلطة قوادي سلطة قراغين بالي تاغن ناري سب غاكم كاكي تاغرين الحرب اورينت حرب قيام اوتو فيسبوك يلي مولا سلطة تاغلو سبچا بالماتو يكرتا متيق الله بزونو الانجو ياوجي يابط دلاتا من انجو دلاتا من يسابو انجو اتا يساب تردوان وچي امام عبد الهادي إنا انجينر انجينر ما تمام دالوچا محمد يسوع سورة هي سبالا ميكاتيلس هي اكتاغلو سبچا مرچوم لبسو مينم لبسو ادم تيونو يتاغل سبب بيانس كو سبب لسلطه يتاغلو باله ينجرامي دوفومي لونين كانيني غاشا ايلس ودمنسل حتى زر حد بهل غون بينك اكو والله يكينينا كين كاشا هان كاشا هانك ميويت انا والله غاشا ايلنا قلط ايل ان كان مساره بايتين إن تاغل كول عليه سما وسد تيجاج بلاي مالبا والله رازي تاغل كو بايتا كاستلان غزي والله دسب تاغل كو بالا انت ما تاغلت بلاي باربينيا هانك بول بيانس حد كو اسبا ساسا يدرو سبا من ساسا شي هونا لس كلك ما باي سبا صبر دك غرمنا انقف تغوبلان والله بيا متج زرك بيا قال سير كتغوبلان بيا بردك انا يسبا بيانس حد كو اسبا لسلطين ماننت تاغلو سبچ بالي لفيت بياقانو يمو هذا عندهم وز اصلا دس እንደሆነ ይሰብት እንጨቅ ተገሩን አስፎግሩን አሎን ኢቲቪ ለፖስታይ ሙግን ያትማለውን አሎን ያትማለውን ባሞምስ ለኛ ግን አቆምሱናን والله ሲያምሩ መናሊ አሁን ደርቆ እንዴት ያምራል አልበላን አላግበሰበሳና የህዝብ ብር አልበላና ምን ናወፍራን እስቲ ምን ናወፍራን ቦርዴ ሻሜታ ጠላ درافت منانا يعني اسيكو يوفر سبب ابزان محبه ما شاء الله محبه نار
اوه يبيجي والله محبة أبيت محبة أبيت ما شاء الله تسلني عن محبة يتعقل هلوم كتسلني رضوان أينك زنا بالك أنجي وهين كل أوال كنارة هين كبار أوال كنا أنجي قد بالك مقابي تاسوست بيتشا أنكو بال دورا سيمبيسيم سيمفوسيم سيلبوسيم إليني بانشك دكاي حملة شيطانا أفاري ميني تابوتي سفوي ناري هذا كي ليتا مقابي تاسوست بيتشا هانك تيلي هانك بالا بالا على كاريدو أباكي أنكتا هيك بومبيل سارة أجي غني خرابة هانك بالا على كان زنا بالا لين أبادي كرابل ما شاء الله تسلنا جينك شيء بلانا يسبون كلا وي تبربري جانكر كريزا غير إنداكي مين كبال إندان شيء كله لوس عالم شالو والله ما تريما استاذ مكتاچه ne صافي giz በጣም አቴንጭኛን ጽሁፍ ጻፈ አንታጄ በኢልሙ የታገሉ ይሰብቻ አላስታውሱ ይማና ማንወቅት ሲልጤ እኮ ሲልጤ ለኔ ሊነብር መሻይክ ጨድሮ ሼክቻ አዳይ ሽገይ ሚኔ ኤንዞ ያቀሩ ምን ትይሉ አና በሯን አና ዓሊም ጫኩም ቢሆን አነቀሉ ይማና በቁርአን አልዘገቡያን በቁርአን አላ ታሪኪ በቁርአን በሚን አላ ባለሙኬ ኡስታዝ ሙኬ ጻፈ በጣም አንጨ በጣም ግዛል ለሲልጤ ማንነት የታገሉ ሰብቻ እነ በረካ እነ መናሌ ፊት ለፊት ኒቆና አረቢም በዙማን ሰታቱም በስልጣን ቢት በዙም ሁም በዙማን والله በዙማን አክ በጀዋል ይታገሌን በስልክ አኩ በታብቻይ አብዛኛው ወቅታ ባንጋሌ ይሌንግዝ አለ ባንግላዴሽ ባንጋሌ ሂን ከተያማይ መኪና ኤበል መኪና መሆን ቢትብላይ ማፊ ማሎም ለሃ ባንጋሌ ልብ በል ቢልሆች ናቸው ቢልጦች ናቸው ሁለተኛ ፊሊፒኒ እቺን ውሃ እዚህ ጋር አለች ያ ባንግላዴሽ አጥኒ ሞያ ብትለው ውሃ እዚህ አካባቢ የለም ይላል የለም ካልክ ከዛ በኋላ ለምን የለም አትለው ለምን ለባ እትለይ የለም ካልክ ቆሟን ነው ኢለውችል ባባ ኢለውችል ሂታ ኡንገል ሽቴት የሮረ ድልድይ አለ እዚህ አካባቢ የሆነ ድልድይ አለ ብትለው ማፊ ማሎም ይላል ማፊ ማሎም ካለ በኋላ ሱአል የለም አለቅ ሐርፈቲ ነው ይሽላው ባባ አይነክ ቻልክ ተመቻልክ አይነክ ልችል ያቀተልክ ላይሽ ለሂት እኔ በለትኩ ሐራት 5 ሰዓት ያቃና ይሽላው ባይቱ ቦዚ ኢለውችል ባባህ ማርከ ተዘጋስ በቃ ዘጉያን ከርፈቲ ያኑ ቢለኑ ማኖን ወይም ጅግሞ ባሉ ነብሩ ያ ባንጋሌ ወይን መስጂድ ላይ والله በመስጂድ በቀደቃን ነው ባንጋላ አልቻ ማፊ ማሎ መስጂድ ላይ ህልሽ መስጂድ አለ ባባላ ዛይ ለግባ አይነ ለሂድ መስጂድ አይነክ ቻልክ ህግም ፖሊስም ቢመጭ አይነክ ቻልክ ይሄን አይነቀኘ በሚን ወጣ ይሌን ሱአል ይበዛ ፊትፈተ በዛ ፍልሰፈ ይበዛ ማን ኢለውችል ባይ ተመስላንግስ ፈግዜ የሲልጤ ዞን አመራርሚ አክቲቪስትሚ ለክለብ የተቀጠረሚ ሰብ ሁሉም ጊዜ ሽላውላል ቲያብራራ ቲያት ጧራ ቲያጅ አበዘው ጧራ ሶት ባሎን አድሚሽ ግለ ጊዜ ወርቅ ሊያወጥ ያለውን አበዘ ጧራ ሶት ወድ ልቀለይ ለከት ማለይ ባሉ አና ኢላሆነ እት በሲልጤ ዞን ሂ የቡድን ፖለቲካ አቃም የክለብ አስመሰሉ ያኒ ለክለብ የሆነ በቃ ባጀተ መደበ ለአሰልጣኝሚ ለአዋልኪሚ ለጸሐፊሚ ለኮማችሚ ለፖስታችሚ አክበታብቻይ የፌክ አካውንት ማአታ ይዙ ይሄነሚ ፎቶ ይግለብጥ ያቀለ አቱም ንቀሉ ሀድም ቤተሰብ አካባቢ ሚሰብ ያመራጤ በልግዝ አልባው والله ለውሉ አማተን በሲልጤ ለሲልጤ ታገለ ሁሉም ተስለኛ አቆምሰኛ ውሃት ኖት ያለ ቢሚ ውሃት ይመስለኛል ቢታይ ቢያንዙ ይፈያን ፌስቡክ መንደር ይናላን ባዋላኪ አዋላኮ ተጠቀሙ ይሰብቻሽ ቲያዋልኪ
ትያዋልክ አልትፈጃ የኛ ኡመት ዋትስአፕ ግሩፕ ከፍታ ይሸነናን ይላያ ሪከርደት ያይ ሰላም አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ ሁሴነው አተባይተት ማሻአላህ ኢነባይ ፈያን ግን ላፈርስ ቢያን በምንም ተአምር አተባይ ፈያን ባል ለዘጋንክ የኛ ሰብ 100% ሁሉም መገኛ ይሰብ ሁሉም ባታት ቻይናት ባታት አዋልከ አተባኝ ሄተት ቢል ባንጨቶ ሺንካ ወርድ ቤታ የመርከቴኖን ሐላፈሽ እንትን ይውቂነሽ ወሊ ውስጥ ቢያከሻ ምንም ህነት ማይ በባይዞፍ ይን እንግረሽን ቀኝ ሄታላ ማይ ይሄ ባውታውላኒ ታሪክ ዝም ብሎ ሊጽፍ ከሻ በስልጤሚ ትግል ሃንኩን አኑ ሀድ የታገለ ሰብ ጋራ መቀለ አልহামዱሊላህ አው ስታዲየም ሙምኪን ኮይስ ሙሰብ ቸመቶ የታገለ ሰብ ሁሉም በሰጋሪን ካለ በሰወረደክ በሰቡርደክ ቲንጫቆ ቲሪ በበቆሉስ በየሴውስ አሎታ አው ጀናና ኢጋጋታ ሁሉ ኢላ ሳሳ ሰብቻ አርባ ሰብቻ ሱመኑም ኢላው ጠረጋ ገኑም ኢላው ደለ ኢላዋልክ ቀልኑም ሰብጀ በይተ ግን አክሰብ ሁሉ ታከልኮ ወጡ ታትቀልጠሩኛል ማላማጣራ የማኒ ልጅ ሊያገባን የማኒ ገረል ሊታገባን ማኒ ግሪንጀ ጠራ ማኒ ንጥራሃ ተራ ማኒ ሐራሽ አኝ የስልጤ ጉዳይ የስልጤ ነው ብለ ምታምን ከሆነ በስልጤ ውስጥ አንተ አለበት ከሰማህ መሄድ ነው ያለበት ቁጣ ንዞት ኤበልግዝ ጠራኝ ሌንግዝ ባለ ቡድን ደይነ ተላባይትን ለምን ጠራህ ለምን አይነት ጠራ ምን አገባው ዘይኔ ቢልካኮ የቦሪክ ደሞስ ሆሽት ቢል አልቀነሳንስ በህዝብን ብር ያኑ ይነ ድግሴ በህዝብ በኡመት ለኡመተይ ብር ለኡመትኒ ዘይኔ አልጠራ ሊሊ የገረዳ ካገባናጋ በልጠራ አቲት ለምን ለጠራ ገረዱ ካገባት ልጂው ካገባ ለምን ለጠራ ትሮታ ለቢ ለስልጤ ማንነት ቀድ መጋቢት ኮአሸሽ ታም ዘይኔ ሊጠራ አሳውቆት አለቢ በመንግስት ኮሙኒኬሽን አማካኝነት በተለያየ አማካኝነት አሳውቆት አለቢ መጠራት ያለባቸው እነ ደሴ ዳልኬ እነ እንዳሻው ጣሳው እነ ሌሎቹም ከሌላ ብሔር በክብር እንግድነት እከሌ ተገኝ ተብሎ ይተወለታል ስልጤ ሆኖ አልተጠራሁም ካለ والله አለ ይሄ ነው በቃ ይሄ መስለኛ ነኝ አይ ቻው ፌስቡክ መንደር ቲክቶክ ቀለ ቲኬሮ ቲክቶክ ቀለ አልኪና እንግዛላ